ٹریکٹر ڈرائیور ءِ غیر ذمہ داری ءِ سبب ءَ پرشت ءُ پروش بوگ ءَ اَنت۔ نصیر آباد ءَ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ءِ فنڈ ءَ جوڑ بوؤکیں اسپورٹس کمپلیکس ءِ کار مزنیں مدتے بیت کہ اوشت ءِ آماچ اِنت۔ اے بابت ءَ بیائے چاریں ریاض بلوچ ءِ رپورٹ ءَ۔ جہاں کھیل کے میدان آباد ہوتے ہیں، وہاں کے اسپتال ویران ہوتے ہیں۔ سابق وزیر اعلیٰ بلوچستان۔ حالاں دلگوش کنیں، انچو شما وتی ٹی وی اسکرین ءِ سرا چارگ ءَ، کیچ ءِ تحصیل دشت ءِ دمگ ایم پی اے لالا رشید دشتی ءِ فنڈ ءَ چہ جوڑ کتگیں کروڑاں کلدار ءِ دگانی سرا ٹریکٹر ڈرائیور گوبل ءَ گوں دگ ءِ سرا گوزگ ءَ اَنت، چریشی ءِ سبب ءَ دگ پروشگ ءَ اَنت۔ سوشل میڈیا ءِ سرا شنگ بوتگیں ویڈیو ءَ گندگ بوگ ءَ کہ دشت بلن ءُ سنگہی ءِ نوک جوڑ بوتگیں روڈ ٹریکٹر ڈرائیور ءِ غیر ذمہ داری ءِ سبب ءَ پرشت پروش بوگ ءَ اَنت۔ دمگ ءِ مردم ءَ سیالداریں ادارہ نوٹس زورگ ءِ اپیل کتگ کہ سوشل میڈیا ءِ سرا شنگ بوتگیں ویڈیو ءَ گندگ بوگ ءَ اِنت کہ دشت ءِ بلن ءُ سنگہی ءِ نوک جوڑ بوتگیں روڈ ءَ ٹریکٹر ڈرائیور ءِ غیر ذمہ واری ءِ سبب ءَ پرشت ءُ پروش بوگ ءَ اِنت۔ اے درگت ءَ بیورو چیف ماجد صمد مئے گوما ہمراہ داری کنگ ءَ۔ جی ماجد صمد۔ جی بانک، ضلع کیچ ءِ تحصیل دشت ءِ دمگ ءَ چونا بازیں کہ دگ کہ استاں جوڑ بوتگاں، کروڑانی کلدار ءِ لنتیاں، دگہ بازیں دمگاں کہ دگ کہ جوڑ بوگیاں۔ جی۔ تو بلے اے دگ کہ جوڑ بوتگاں، اشاں تا یک دمگے کہ بلیں اور یک سنگگی ایں۔ اے دمگ ءَ انوں نوکیں روڈ جوڑ بوتگ۔ کہ اے روڈ ءَ دمگ ءِ کہ جاگیر صوبائی مشیر پی ایچ ای لالا رشید دشتی ءَ جوڑ کتگ ءَ، بلے ایشی کہ اے دگانی سرا چہ کہ ٹریکٹر کہ گوزنت ایں، انوں یک ٹریکٹر ءِ کہ یک ویڈیو کہ بنائینتا سوشل میڈیا وائرل بوتا، اے ڈرائیور غیر ذمہ داری مظاہرہ کنگا انت کہ نوکیں دگے سرا روگا ایں، ہمے ٹریکٹر کہ ہمک لنگار کہ استیں، او اے آئی ءَ را پیٹیں او روڈ ءِ سرا جل ءَ ٹچیں گوں روڈ ءَ نوکیں روڈ ءَ لڑینان انت، روگا انت، آئی ءَ را ہچ سد سما پر نیست انت۔ جی۔ ایشی پیسر ءَ گوشگ ہمے بیت کہ ہمے یکیں ٹریکٹر ڈرائیور انت کہ آئی ءَ بلن ءَ بھی ہمے سبب روڈ ءَ را، روڈ ہمے سبب تباہ کتا۔ انوں یک سنگی روڈ ءِ سرا بھی ہمے سبب گوزگا انت۔ او سنگی روڈ باز جاگہ نقصان داتا و بلنے یک نیم آ چہ تک یک روڈ آ رگتا تباہ کتا۔ ماجد صمد، اودا سارجن وغیرہ نیست یا پیٹرولنگ مردم نیست؟ چونکہ اے یک دمگی روڈے، ہائی وے روڈے نئے، پمیشکا پیٹرولنگ ءِ حوالہ چہ نیست انت اے علاقہ توکا۔ و یک ایش کہ دور درازیں یک علاقہ دشت، پمیشکا چنچو نیست انت، بلے ایش کہ اے ردا دمگ مردماں کہ لوٹ کتا، و ما ہم اے حوالہ دمگ کہ نائب تحصیلدار است محمد امین، آئی ءَ را ما گوشتگا کہ شما تنی وتی پرچہ کاروائی نہ کتا۔ آ گوشتگا کہ او ما پیسر یک ٹریکٹر والی بوتا، آئی ءَ را ما کڈن کتا، و ایشی ءَ را ما پٹگائیں، ایشی ءَ را ما زوت دزگیر کنیں، اور ما اے روڈ ءَ را تباہ بوگا نیلی، پرچہ کہ اے سرکار، اے مہلوک ءِ ٹیکساں گوں روڈ جوڑ بوتا، او ڈرائیور ءَ غیر ذمہ داری کنگا مئے نیل انت۔ چون ایش کہ یک بدبختی کہ یک علاقے توکا روڈ کہ جوڑ کنگ بیتیں، مہلوک ڈیمانڈ کن کہ روڈ جوڑ کنگ بیتیں، روڈ وقت کہ جوڑ کنگ بیتیں، پدا ہمے مردمانی جنداں کہ غیر ذمہ داری مظاہرہ کننت، روڈ انگر تباہ کننت۔ اے دشت علاقہ دیریں کہ روڈ جوڑ نہ بوتگاں، انوں ایشی کہ روڈ جوڑ بوتگاں، باید ایشی کہ سرکار ہم ذمہ داری و مہلوک ہم ذمہ داری کہ وڑیں غیر ذمہ داری ٹریکٹر ڈرائیور ہستاں، ایشانا کڈن بکننت، ایشانا میل انت۔ اے ردا تحصیلدار ہم گوشگیں کہ ما کاروائی کنیں و مہلوک لوٹ کنگا کہ ایشی را زوت دزگیر کنگ بوتیں و اے روڈانی رکھینگ واسطہ محکمہ بی اینڈ are ہم گامگیج چست بکن۔ جی۔ باز باز منتوار ماجد صمد، بیورو چیف کیچ ءَ چہ مارا تفصیلات ءَ گوشگا بوتا۔ بالکل صحیح گوشگا بوتا کہ انچو کہ مہلوک گوشی واو سلوات کن کہ روڈ نہ بنتگا پریشانی، وہدے کہ روڈ بننت چون غیر ذمہ داری کنگ، سمجھ وتی لوگ ءَ تکلیف پہنچائینگ، وتی واسطہ ءَ دیمتر تکلیف پیدا کنگ۔ ادا زورے گونڈے بریک ءَ، پدا ہم ساڑی بئیں۔